حضرت ابو ہریرہ آہدن سنت اے ہئی، اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام نے ہک ݙیہاڑ اپݨی دھی، اپݨی بیٹی سیدہ زینب تے زینب دی بیٹی، یعنی اپݨی ݙوہتری تے نواسی تے بیٹی دی بیٹی سیدہ امیمہ کوں چا کے نماز ادا کیتیاں نے۔ بس میں ایں سنت تے عمل نہیں کر سڳیا۔ انہیں آکھیا ایندے اتے عمل کرݨ دی، نہ کرݨ دی وجہ کیا ہے؟ حضرت ابو ہریرہ آہدن کہ اللہ نے میکوں ݙوہتری ہی نہیں ݙتی، نواسی ہی نہیں ݙتی۔ اللہ میکوں نواسی ݙیوے ہا، میں او وی چا کے ایں سنت تے عمل کراں۔ میرے نبی کریم دے مدرسے دا شیخ الحدیث ابو ہریرہ، آپ the class دی، حدیث the class the monitor تے فورمین ابو ہریرہ، اکثر حدیثیں دا حافظ ابو ہریرہ رضی اللہ عنہ تے مسجد دا دیوانہ ابو ہریرہ، اللہ دے پاک پیغمبر دے حدیثیں نال محبت کرݨ والا ابو ہریرہ۔ حضرت ابو ہریرہ دا اے قول وی تہاکوں ݙسی ونڄاں، ہو سڳدے تہاݙے ایمان وچ اضافہ تھیوے۔ حضرت ابو ہریرہ آہدن، جتنی نبی دے صحابہ کرام ہن، کوئی ایسا صحابی کائنا ہئی جیکوں میݙے کنے زیادہ نبی دیاں حدیثاں یاد ہوون۔ سب توں زیادہ نبی دیاں حدیثاں میکوں یاد ہن۔ اللہ دے پاک پیغمبر جتھاں الاون ہا، میں یاد کر گھندا ہم۔ میرے نبی جتھاں ٻولن ہا، میں حفظ کر گھندا ہم۔ میرے نبی کچہری اچ، محفل اچ، بیٹھک تے، وساخ تے، مسافریں نال، اپݨے نال، مسیت اچ، غصے اچ، کاوڑ اچ، جیڑھے ویلے وی الاون ہا، میں آپ دے ہر الا کوں حفظ کر گھندا ہم۔ لیکن حضرت عبداللہ بن عمرو بن عاص میݙے کنے زیادہ نبی دیاں حدیثاں کٹھیاں کر ڳئے۔ اوندی وجہ ہے کہ وہو یکتب ولا اکتب، او لکھݨ ڄاݨدا ہے، میں لکھݨ نہیں ڄاݨدا۔ میݙے کنے جیڑھیاں ہن ساریاں حفظ ہن۔ حضرت عبداللہ لکھݨ ڄاݨدا ہا، ایں واسطے حدیثاں، یعنی حدیثیں دے نال محبت صحابہ کرام دی کتنا ہوندی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایں حدیث پاک دے راوی ہن۔ جناب نبی کریم علیہ السلام فرمیندن، حضرت ابو ہریرہ آہدن، اساں ہک ݙیہاڑ صحابہ کرام دی مجلس تے محفل اچ ٻیٹھے ہاسے۔ اللہ دے پاک پیغمبر نے پہلے اے بات کیتی ہے، آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے، من یأخذ عنی ہؤلاء الکلمات، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا میݙے کنے جملے سکھے، میں سکھاوݨ چاہنداں۔ تہاݙے وچوں، حالانکہ سارے سکھݨ والے ہن، ڳالھ پچھݨ دی لوڑ کائنا ہئی، لیکن نبی پاک نے اڳوں ݙو شرطاں لائن۔ تہاݙے وچوں بندہ میݙے کنے جملے سکھے، جیڑھا ݙو ڳالھیں دا وعدہ کرے۔ اللہ دے نبی، کیڑھیاں ڳالھیں ہن؟ آپ نے فرمایا، پہلی ڳالھ ہے، فیعمل بہن، جیڑھا سکھے، سکھݨ دے بعد عمل کرݨ دا وعدہ کرے۔ تے ݙوجھی ڳالھ ہے، او یعلم من یعمل بہن، جیڑھی شے تے عمل کریسی تے سکھسی، او اڳتے وی سکھاوݨ دا وعدہ کرے۔ حدیث ہکا ویندی پئی ہے۔ جناب ابو ہریرہ آہدن، تیݙی ڄوٹاکی اچ اساں کٹھے ٻیٹھے ہاسے، نبی سئیں فرمائے، میاں تہاکوں میں کشے سکھاوݨ چاہنداں، لیکن سکھے او جیڑھا عمل دا وعدہ کرے۔ تے سکھے میݙے کنے او جیڑھا وت عمل کر کے اڳتے پچاوݨ دا وعدہ کرے۔ ہݨ میں وی نبی پاک دی ادا تے عمل پیا کرینداں، تہاݙے وچوں وی اوہو اڄ سکھے اے حدیث جیڑھا عمل کرے۔ کیا خیال ہے، عمل کریسو؟ وعدہ ہے؟ اگر عمل دا وعدہ ہے تو ول ضرور سکھو، جے عمل دا وعدہ نہیں تو ول نہ پئے سکھو۔ آپ نے فرمایا کیڑھا ہے؟ انشاءاللہ اتھاں تے اساں سارے وعدہ کرنے، اڳتے وی سکھیسوں انشاءاللہ۔ تساں جتی آئے ٻیٹھے ہو، اپݨے بھراویں کوں، رشتہ داریں کوں، دوستیں کوں، اپݨے کوں، ساریں کوں اے حدیث، جتھاں نبی سئیں کوئی چیزاں سکھائن، او سکھاوݨے نہ اڳتے۔ انشاءاللہ سکھیسو نا سئیں؟ ݙیکھو میݙو ذرا۔ حضرت ابو ہریرہ آہدن، صاحب ظاہر ہے ویسے تو سارے صحابہ دا ذوق ہا۔ حضرت ابو ہریرہ آہدن، میں فوراً ہتھ کھڑا کیتے، سئیں تہاݙیاں شرطاں منظور ہن، میکوں سکھاؤ۔ ذوق ݙیکھو ذرا، شوق ݙیکھو ذرا۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ آہدن، اللہ دے پاک نبی، انا یا رسول اللہ، میں تھوڑا جیہا توجہ چاہساں، وقت بالکل تھوڑا ہے، تے اے بالکل ہی توجہ چاہساں انشاءاللہ۔ میں سئیں، ہݨ میرے نبی سکھیندے کیویں پن، نبی دے سکھاوݨ دے انداز تے قربان تھیواں۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ آہدن، فأخذ بیدی، نبی پاک نے میݙا ہتھ پکڑے۔ ݙیکھو ذرا، میݙے نبی پاک نے ہتھ پکڑے، ہتھ پکڑ کے اللہ دے نبی کٹھے ٻیٹھے رہ ڳئے، اپݨے کٹھے میکوں ٻلہائی ٻیٹھے رہ ڳئے، تے ہتھ میݙا پکڑی رہ ڳئے۔ فعد خمسا، پنج چیزاں سکھائے نے، پنج جملے سکھائے نے۔ سارے سکھو بھائی، سارے۔ پنج جملے سکھائے نے۔ سکھدے تاں سارے صحابہ کرام رہ ڳئے، لیکن سپیشلی میکوں سݙ کے اپݨے نال ٻلہائے نے تے میݙا ہتھ پکڑ کے پنج چیزاں سکھائے نے۔ حضرت ابو ہریرہ نے او پنج چیزاں ݙسائن تے میں ول اوہے پنج چیزاں تساں شاہ جمال والے مرکز اچ آوݨ والے دوستیں کوں سکھاوݨ چاہواں۔ ربیع الاول دی مناسبت نال اللہ دے پاک پیغمبر نال اگر محبت دا دعویٰ کریندے ہو، میرے نبی کریم دیاں اے پنج ڳالھیں اپݨے ڳل چا پاؤ، اے پنج ڳالھیں اپݨے سر دا تاج چا بݨاؤ۔ بریلوی ہو، دیوبندی ہو، اہل حدیث ہو، وہابی ہو، جیڑھی قوم دے ہو، جیڑھے مسلک دے ہو، اے پنجے تعلیماں تے پنجے باتاں سارے معاشرے دی اصلاح دا ذریعہ ہن۔ اے پنجے باتاں تیݙے میݙے نیک بݨݨ دا ذریعہ ہن۔ اے پنجے باتاں اللہ دے قریب کرݨ دا ذریعہ ہن۔ اے پنجے باتاں امام کائنات نال محبت کرݨ دا ذریعہ ہن۔ ویسے تاں آپ دی ہر حدیث دے اندر تعلیم ہوندی ہے، لیکن اے تعلیم پنج چیزاں آپ نے فرمائن۔ جی ابو ہریرہ، کیڑھیاں پنج چیزاں؟ ذرا غور کرو۔ لیکن ول میں اپݨی بات دہرینداں۔ آپ نے فرمایا، او بندہ اے پنج چیزاں سکھے جیڑھا عمل کرݨ دا وعدہ کرے تے ول عمل کر کے اڳتے سکھاوݨ دا وعدہ کرے۔ اللہ، میں وعدہ کرینداں کہ آپ دے انہیں پنج چیزیں تے عمل کریساں، تیرے محبوب دی سنت دے ادا تے عمل کریساں۔ اللہ دے نبی نے پہلی چیز سکھائی ہے، سارے پلے پاؤ، پہلی چیز سکھائی ہے، نمبر 1، آپ نے کیڑھی شے سکھائی ہے؟ ابو ہریرہ دا ہتھ پکڑیا ہویا ہے تے آپ نے پہلی چیز ڳݨ کے سݨائی ہے۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، جی اللہ دے نبی، فرمایا، اتق المحارم تکن اعبد الناس، تکن اعبد الناس۔ اللہ دے نبی فرمائے، ابو ہریرہ، پہلی بات اے ہے، رب نے جیڑھیاں جیڑھیاں چیزاں حرام کر ݙتن، انہاں چیزاں کے بچ ونڄ، اللہ تیکوں عبادت گزار بݨا ݙیسی۔ اچھا، اے ݙیکھو بزرگو، نماز پڑھݨ وی عبادت ہے، روزہ وی عبادت ہے، حج وی عبادت ہے، سجدہ، رکوع، قیام، تلاوت عبادت ہے، سچ ٻولݨ وی عبادت ہے۔ لیکن جیڑھی شے کولوں اللہ روکے، رک ونڄݨا، تے جیڑھی شے دا آکھے کرو، او کر چھوڑݨا وی عبادت ہے۔ واش روم وچ ونڄݨے، پہلے دعا نبی سئیں سکھائی ہے، او پڑھو، ول کھٻا پیر پہلے داخل کرو، ولا قضائے حاجت کرو، ولا صحیح معنی طہارت کر کے جلے آؤ، وت سڄا پیر پہلے ٻاہر کڈھو، ول دعا پڑھو۔ جے ایویں کوئی کرے چا تاں واش روم کرݨا وی رب عبادت بݨا ݙیندے۔ نہیں سمجھ آئی؟ عبادت دا کوئی خود ایویں مطلب ہے، کوئی ڈھانچہ نہیں ہوندا۔ اللہ آکھے او شراب دے نیڑے نہیں ونڄݨا، حرام ہے۔ نیڑے نہ ونڄݨ عبادت۔ نشہ نہیں کرݨا بھائی، نشہ نہیں کرݨا، نشہ نہ کرݨا عبادت ہے۔ کتھاں لکھیا کھڑا ہے؟ ایہا تعلیم ہے۔ نبی علیہ السلام فرمایا، ابو ہریرہ، جیڑھیاں جیڑھیاں چیزاں رب نے حرام کر ݙتن، انہیں کے بچدا ونڄ تے اللہ تیکوں عبادت گزار بݨا ݙیسی۔ کیا خیال ہے بھائی؟ بچݨے کہ نہیں بچݨے؟ جیڑھی شے حرام ہے، ایندے اچ کوئی حکمت ہوسی، ساݙے واسطے مضر ہوسی، تہوں رب حرام کیتی ہے، نیڑے نہیں ونڄݨا چاہیدا۔ نشہ حرام ہے یا نہیں؟ پھیپھڑے ختم کر ݙیندے، معدہ ختم کر ݙیندے، آنے کڈھی ودے ہوندن مارکا جیڑھے سگریٹ پیندن، حقے پیوݨ والیاں کوں ݙٹھا کر۔ کھنگ، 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 پسلیاں اچ درد ہوندے۔ منہ وچوں ہر ویلے سمیل۔ وصل حلال ہے، حرام ہے؟ ٻولیندے نہیں وے یار۔ پیاز، چلو میں ڄٹ بندہ، تساں پڑھے لکھے ہو، متاں وصل نہ سمجھو۔ حلال ہے، حرام ہے؟ اوندے وچوں جو تھوڑا جیہاں کھاؤ، سمیل آندی ہے، شریعت آکھے خیال کرائے۔ وصل کھا کے قرآن، نماز، مسیت دے نیڑے نہ آوائے۔ تے جیڑھا سارا ݙینہہ چار ڈبیاں پی ونڄے، اوکوں اللہ مسیت آوݨ ݙیسی؟ نہیں، ݙیکھو، ناراض نہ تھیوو، مطلب میں کہیں کوں ہٹ نہیں پیا کریندا۔ آمد مصطفیٰ مرحبا، ربیع الاول دی آمد تے حرمت رسول تے جان قربان، لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے ہک سگریٹ ہی نہیں چھڑدی جوان کے۔ پچھے یار ساکوں شوکت خانم داخل کراؤ، ساݙا میرے خیال ہے چیتا پھٹیا ودے۔ تساں تے سارے ٹھیک ہو نا؟ ہک سگریٹ ہی نہیں چھوڑی۔ اڄ کل ولا سگریٹ ہی جوان پیسن، او پتہ نہیں ناں کیا ہے، اڄ کل وݙی مہنگی پیندے نیں مارکا۔ ول چار ڈبیاں، ترائے ڈبیاں تاں مسٹ ہن ڈیلی۔ اکا گھر بھاویں کھاوݨ دی کشے کنا ہووے۔ او بھائیو، کݙہیں پڑھے وے؟ اے تے حکومت پاکستان ہی تلے لکھ چھوڑے، تمباکو نوشی صحت کے لیے مضر ہے۔ انہیں ولا نال جیڑھی ٻوتھی بݨی ہوئی ہے نا سگریٹ دی وجہ توں، او وی چھاپ کھڑائی نے، کوئی تہاݙی مرضی۔ اے تے اللہ دی قسم ہے، انہیں اڄ چھاپی ہے۔ رب نے پہلے 1600 سال پہلے آکھ ݙتا، کل مسکر حرام۔ میرا نبی، میکوں انہیں نال پیار ہے، میکوں پیارے لڳدن، میرا دل آہدے بیمار نہ تھیون۔ میں اللہ انہیں کوں آہدا پیاں، انہیں کوں آکھ نشے والی چیز دے نیڑے نہ ویسن، میں اللہ انہیں دی صحت بحال کیتی رہساں۔ لیکن اے نہیں کرݨا۔ نشہ، اللہ دی قسم ہے، میں ہک جملہ لیندا پیاں، تساں کیا نشئی ہو؟ تساں نہیں میں چس، تہاکوں تاں نشے دا پتہ ہی کائنی۔ جیڑھا نشہ نبی دے دور وچ لوگ کریندے ہن، او تک تاں تساں پڄے ہی کائنی وے۔ میں ݙسیندا تہاکوں۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ آہدن، شراب حرام کائنا تھئی ہئی۔ اساں اپݨے گھر وچ ٻیٹھے ہاسے تے شراب بݨائی ٻیٹھے ہاسے، سارا ݙینہہ محنت کیتی ٻیٹھے ہاسے تے شراب دے گھڑے بھری ٻیٹھے ہاسے تے پیندے وی ٻیٹھے ہاسے تے اچانک آواز آئی ہے۔ حضرت انس آہدن، میرے یار میکوں آکھݨ پئے ڳن، ٻاہر ڳلی اچ ونڄ تے پتہ کر کیڑھی شے دی آواز ہے، تیرا گھر ہے، تیرا ویڑھا ہے۔ حضرت انس آہدن، میں ٻاہر آیا تے حضرت جناب بلال حبشی اعلان ودے کریندے ہن تے آہدے ودے ہن، یا ایھا الناس حرم الخمر۔ آ لوگو، جیڑھی شراب دیاں چساں چیندے رہ ڳئے ہو، جیڑھے شراب دے نشے دے مزے چیندے رہ ڳئے ہو، شراب جے تئیں نہ پیوو ہا تے تہاکوں مزہ نہ آندا۔ اڄ میں تہاکوں نبی دا پیغام سݨاوݨ آیا، اللہ نے شراب حرام کر ݙتی ہے۔ حضرت انس آہدن، میں اندر آیا، آ کر کے صحابہ کرام کوں آکھے میں، حضرت بلال اعلان ودے کریندے ہن، نبی علیہ السلام دا فرمان ودے سݨیندے ہن، اللہ دے قرآن دی آیت ودے پڑھدے ہن، شراب حرام تھی ڳئی ہے۔ اڳلے جملے سݨ ذرا، اللہ دے نبی دی تعلیم نال محبت دا انداز ایویں ہووے جیویں نبی دے یاراں دا۔ حضرت انس آہدن، سارے صحابی اٹھی پئن تے ہتھیں چ دڳے سوٹے چا چاتے نے تے گھڑے بھنݨ شروع کر ݙتے نے، شراب ویٹݨ تے وہاوݨ شروع کر ݙتی نے۔ جیڑھی شراب پیتی کھڑے ہن، انگل شہادت آلی اپݨے منہ وچ داخل کر کے تے سنگ تک نے کے الٹی کر کے ٻاہر ودے کڈھدے ہن۔ حضرت انس آہدن، اساں ٻاہر آئے، سارے مدینے دے ڳلیں وچ شراب ایویں چلدی ودی ہئی جیویں رودکوہی دا پاݨی وہندا ودا ہووے تے سیلاب دے ریلے جیویں چلدے ودے ہوون تے سارے صحابہ ودے آہدے ہن، اللہ توں گواہ تھی ونڄ، اساں تیرے نبی دی تعلیم تے عمل کرݨ دا حق ادا کر ݙتے۔ اللہ دے نبی فرمیندے پئن، اوئے ابو ہریرہ، جیڑھیاں جیڑھیاں چیزاں رب نے حرام کر ݙتن، انہاں کنے بچدا ونڄ تے اللہ تیکوں عبادت گزار بݨیندا ویسی۔ نشہ حرام ہے، نہ کیتا کرو۔ زنا حرام ہے، نہ کیتا کرو۔ شرک حرام ہے، نہ کیتا کرو۔ سنت دے مقابلے چ بدعت پیدا کرݨا حرام ہے، نہ کیتا کرو۔ دھی بھیݨ دا حق کھاوݨ حرام ہے، نہ کھادا کرو۔ ٻئے دی غیبت کرݨا حرام ہے، نہ کھادا کرو۔ غیبت نہ کیتی کرو۔ چغلی تے الزام لاوݨا حرام ہے، اے نہ کیتا کرو۔ جھوٹ ٻولݨا حرام ہے، نہ ٻولیا کرو۔ لوگیں دی عزت نفس کوں مجروح کرݨا حرام ہے، نہ کیتا کرو۔ حسد کرݨا حرام ہے، نہ کیتا کرو۔ لوگیں تے بہتان لاوݨا حرام ہے، نہ کیتا کرو۔ لوگیں دا ناجائز قتل کرݨا حرام ہے، نہ کیتا کرو۔ سودی کاروبار کرݨا حرام ہے، نہ کھادا کرو۔ اتق المحارم تکن اعبد الناس۔ ابو ہریرہ، میں آمنہ دے لال دی پہلی تعلیم ہے، جیڑھیاں جیڑھیاں چیزاں رب نے حرام کیتن، بچدا رہ ڳیا کر، اللہ تیکوں عبادت گزار بݨا ݙیسی۔ تکبیر! بچݨے کہ نہیں بچݨا؟ قاری یاسین حیدر صاحب۔ لوگ بچن اور بچ کے بچݨ دا حق ادا کیتے نے۔ میں ول بچݨ تے ہی ڳالھ شروع کر ݙیساں تاں ول اڳلی ڳالھ رہ ویسی۔ اللہ دے فضل نال دلائل رکھدا میں۔ انشاءاللہ۔ قرآن حدیث چوں کہ کون کیویں بچا، حضرت یوسف کیویں بچن، صحابہ شراب کے کیویں بچن، ابو مرثد کیویں بچے، ایہو جئے ہزاراں دلائل۔ بچݨ دا انہیں حق ادا کیتے۔ لیکن اساں، ساکوں جوں ہی نہیں رینگدی۔ ڳالھ جو کرو ول مارکا کھل پندن۔ آہدن مول صاحب، اساں ان پڑھ لوک ہیں۔ وت ان پڑھ کتھاں ان پڑھ وے؟ مذاق بݨائی ودے ہو دین نال۔ تہاکوں کون ان پڑھ آہدے؟ ہر شے دا پتہ ہے، حلال دا ہی، حرام دا ہی۔ کون آہدے وے میاں؟ جے جیݙا وݙا کوئی ان پڑھ ہے یار، جے جیݙا وݙا کوئی ان پڑھ ہے، اوکوں حلال حرام دا ضرور پتہ ہے۔ پلیت کیڑھی شے، پاک کیڑھی شے، اوکوں پتہ ہے۔ توحید کیڑھی شے، شرک کیڑھی شے، اوکوں پتہ ہے۔ ڄاݨ کنے ودے آئے اساں دین دا مذاق بݨیندے۔ اے پہلی تربیت ہے میݙے سوہݨے رسول پاک دی۔ اے پہلی تعلیم ہے میݙے سوہݨے رسول پاک دی، جیندے اتے تیں میں سارے عمل کرݨے۔ کوئی چیز ذکر تھیوے سامݨے، ݙٹھا حلال ہے حرام، حرام ہے چھوڑ ݙیو۔ کیوں؟ حرام کوں چھڑیسوں، اللہ عبادت گزار بݨا ݙیسی۔ اڳلی ڳالھ ݙساں سائیں، کتی ڳالھیں ݙسݨیاں نا؟ ٻولو ذرا سارے۔ پنج۔ کتی؟ نبی کریم علیہ السلام، اے ہݨ یاد کریندے جو لائے، پہلی تھی ڳئی وے، ولا میں سݨدا۔ شاہ جی، اڄ تہاݙے قافلے والے چوں کہیں بندے کوں کھڑا کرنا۔ ہاں، انشاءاللہ۔ اڳ تاں انہاں کوں تیار کر کے آئے کرو۔ تساں وی سارے کہیں کوں اٹھا سڳدا۔ اے اڄ ماشاءاللہ ایݙو بکھاں لے کے وی قافلہ جام آصف صاحب تے کلیم اللہ صاحب گھنن، تے انہیں وچوں ہی کہیں کوں کھڑا کر سڳدا۔ ہاں، کیونکہ نویں بندے کوں کھڑا کریساں تو ہو سڳدے وت او ناراض تھیوے۔ تے اے تاں پراݨے یار تھئے نا۔ پہلی چیز ہے حرام چیز کے بچݨے، بچݨا دا وی یاد کرݨے تے بچݨ دا فائدہ وی یاد کرݨے۔ نہیں سمجھ آئی؟ جیڑھا بچ ونڄے حرام کے، او کیا بݨ ویندے؟ ٻولیندے نہیں۔ اچھا، اتھاں ہک ٻیا فلسفہ ہے، ݙساں۔ ایندا مطلب ہے جیڑھا حرام کنے نہیں بچدا، جتی مرضی نمازاں پڑھے، عبادت گزار نہیں بݨ سڳدا۔ اے اصل نکتہ ہے وچ۔ یعنی جتی مرضی تساں نمازاں پڑھو، ہک بندہ تہجد گزار ہے تے کاروبار سودی کریندے، اوکوں آکھو جناب کوں آکھو ذرا جھلیج نیندر کر گھدی کر، تیݙی تہجد دا کوئی فائدہ نہیں۔ اے بابا دین ہے یار، میں ہک تھوڑی آہدا پیاں۔ یعنی عبادت گزار بݨنے تے حرام کے کیا کرݨا پوسی؟ ٻولیندے نہیں وے۔ نبی کریم علیہ السلام فرمائے، اتق المحارم تکن اعبد الناس۔ اللہ دے نبی فرمائے، حرام کے بچ ونڄ، عبادت گزار بݨ ویسیں۔ تے اڳلے جملے تے غور کر، نبی کریم علیہ السلام نے فرمایا، ابو ہریرہ، میرے نبی دی تعلیم تے غور کرو، ساݙے ذمے ایہو کم ہے، اساں لوگیں دی اصلاح کروں، وسیب دی اصلاح، معاشرے دی اصلاح، لوگیں دی ذہن سازی تاکہ دین والے پاسے آون، لوگیں دا بھلا کرݨا۔ خطیب تے داعی تے مبلغ دا وی ایہو کم ہوندے کہ لوگیں کوں جہالت کے بچا کے اللہ دے دین والے پاسے کھڑا کرے، ترٹݨ والیں کوں آپس وچ جوڑے۔ اللہ دے نبی نے ݙوجھی تعلیم ݙتی ہے۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، ہک ݙوجھی چیز وی عمل کریں۔ جی اللہ دے نبی۔ فرمایا، وارض بما قسم اللہ لک تکن اغنی الناس۔ اللہ دے نبی فرمایا، ابو ہریرہ، پہلی تعلیم ہے کہ اللہ دے حرام کردہ چیزیں کے بچا کر، اللہ تیکوں عبادت گزار بݨا ݙیسی۔ تے ݙوجھی چیز ہے جیڑھی ونڈ، جیڑھی تقسیم رب نے تیݙے بارے کر چھوڑی ہے، اللہ دی تقسیم تے راضی رہیا کر، اللہ تیکوں مالدار بݨا ݙیسی، اللہ تیکوں غنی بݨا ݙیسی، اللہ تیکوں دلیر بݨا ݙیسی۔ ایندے وچ بڑی حکمت ہے، بڑی حکمت ہے۔ وصلے نال روٹی کھوائی اس، اللہ دی ونڈ تے راضی رہے، اللہ کݙیں شرمندہ نہ تھیوݨ ݙیسی۔ سائیکل دی سواری ݙتی اس، اللہ دی ونڈ تے راضی رہے، اللہ کݙیں شرمندہ نہ تھیوݨ ݙیسی۔ پھٹے پراݨے کپڑے پوائن سی، اللہ دی ونڈ تے راضی رہے، اللہ کݙیں شرمندہ نہ تھیوݨ ݙیسی۔ ایندا ہک فائدہ ہے کہ بندے چ آکڑ نہیں آندی، تکبر نہیں آندا، تے ݙوجھا فائدہ ہے کہ بندے چ حسد وی نہیں آندا، آپ کے چنڳے چوکھے کوں ݙیکھ کے ساڑ پیدا وی نہیں تھیندا۔ اللہ دے نبی نے تعلیم ݙتی ہے۔ ابو ہریرہ، پہلی چیز ہے، جیڑھیاں چیزاں رب نے حرام کیتن انہیں کے بچ ونڄ، اللہ تیکوں عبادت گزار بݨا ݙیسی۔ تے ݙوجھی چیز ہے کہ جیڑھی ونڈ رب نے تیرے واسطے بݨائی ہے، اوندے اتے راضی رہ ونڄ، اللہ تیکوں غنی کر ݙیسی۔ صحابہ دی زندگی پھلور، حضرت بلال حبشی، حضرت خبیب، حضرت خباب، حضرت حضرت ام سلیم، حضرت ابو طلحہ تے باقی دیگر صحابہ، انہاں دیاں ہجرتاں، انہاں دے ٻچیں دا ذبح تھیوݨا، انہاں دے پیو ماء دا قتل تھیوݨا، انہاں دا جنگ اچ ونڄ کے اپݨے آپ کوں شہید کراوݨا، انہاں دا کئی کئی مہینے بکھا رہݨا، انہاں دا پیٹ تے پتھر ٻدھݨا، ہر حال اچ ایہو ہکو نتیجہ نکلدے، او اللہ دی ونڈ تے راضی ہوندے ہن، حسد نہ کریندے ہن، اللہ دی ونڈ تے راضی ہوندے ہن، ناشکری نہ کریندے ہن۔ ساݙی اماں جی ساکوں بچپن اچ آہدی ہئی، ٻئے دے کٹ آلے تھاں ݙیکھ کے اپݨے مٹی آلے تھاں بھن نہیں سٹیندے ہوندے۔ یعنی جیڑھا بندہ ٻئے دے چنڳے کپڑے ݙیکھے تے اپݨے پراݨے کپڑے تے رنجیدہ نہ تھیوے، جیڑھا ٻئے دی کار ݙیکھے اپݨے سائیکل کوں مندݨا شروع کر ݙیوے، جیڑھا ٻئے دیاں ٻوٹیاں کھاندا ݙیکھے اپݨی دال تے سبزی کوں گلے نہ کرے۔ اللہ دے تیݙے واسطے آزمائش ہئی جو ݙیہدے ساݙی ونڈ تے راضی رہندے یا نہیں رہندا۔ اگر ساݙی ونڈ تے راضی رہسیں، اساں تیکوں غنی بݨائی رہسوں، محتاج نہ بݨیسوں۔ ساݙی ونڈ تے راضی رہسیں، در در دا پنݨا نہ بݨیسوں۔ ساݙی ونڈ تے راضی رہسیں، اساں تیکوں تیݙے جیڑھے مسائل ہن، وسائل دے مطابق رکھی رکھسوں۔ ایں کراہیں نہ کریسوں وسائل تھوڑے تے مسائل زیادہ۔ اللہ دے والے جتنا تیݙے اخراجات ہوسن، اتنا تیݙے اتے آزمائشاں پیسوں۔ صرف ہکو کلیہ اپنا، ساݙی ونڈ تے راضی رہ، تیکوں جیڑھے حال اچ رکھوں ہر راضی رہ۔ صحابہ کرام دا مزاج ہا، اللہ قرآن اچ بیان فرمائے، اللہ دے میں نبی دے یاراں تے راضی ہویاں، اوندی وجہ اے ہئی، رضی اللہ عنہم، اللہ صحابہ تے راضی، رضی اللہ عنہم، اللہ صحابہ تے راضی۔ یا اللہ، وجہ کیا ہئی؟ اللہ اڳلے جملے چ آہدے، ورضوا عنہ، صحابہ اللہ دی ونڈ تے راضی ہوندے ہن، بدلے وچ اللہ صحابہ تے راضی ہوندا ہئی۔ ایں واسطے امام کائنات نے فرمائے، ابو ہریرہ، پہلی تعلیم اے، اللہ نے جیڑھیاں چیزاں حرام کیتن اوندے کے بچ ونڄ، اللہ عبادت گزار بݨا ݙیسی۔ تے ݙوجھی تعلیم اے، اللہ دی ونڈ تے راضی رہ، اللہ تیکوں غنی بݨا ݙیسی۔ جیڑھے حال اچ رکھے، الحمدللہ۔ اساں تے ایہو جہے لوگ ہی ݙٹھن، جیڑھے گرمی دی شدت اچ مزدوریاں کر کے ہی خوش ہن۔ کئی ایہو جہے لوگ ہن جیڑھے ریڑھے رکشے چلا کے ہی خوش ہن۔ کئی ایہو جہے لوگ ہن جیڑھے معذور ہووݨ دے بعد ہی خوش ہن۔ خوش رکھی پئے نا اللہ۔ اللہ دے ایویں راضی رہو، میں ٹینشن کے بچائی رہساں۔ تے کئی ہن جیڑھے اللہ دی ونڈ تے لکھ پتی تھی کے وی راضی نہیں۔ تے کئی ککھ پتی تھی کے اللہ دی ونڈ تے راضی ہن۔ لکھ پتی دے مسائل ڈھیر ہوسن، ککھ پتی سکون اچ ہوسی۔ اللہ آہدے سکون چاہنے تے جیڑھا کجھ ݙتم نا تیکوں تیݙے حق اچ جیویں چنڳا سمجھم تیکوں ݙتم ہی۔ بس ڳالھ ختم۔ توں آکھ ٻیلی اللہ میکوں منظور ہے تیݙا فیصلہ۔ اللہ میکوں منظور ہے تیݙا فیصلہ۔ اے اللہ دی ونڈ تے راضی تھیوے ہا نا، اے ترکڑی دے تلے ہک ادھے پا دا شارک دا وٹا علیحدہ نہ ٻدھے ہا چوری۔ ناپ تول اچ کمی نہ کرے ہا۔ اے اللہ دی ونڈ تے راضی تھیوے ہا تاں اپݨے نال نال اپݨی بھیݨ دے حصے کوں ہڑپ نہ کرے ہا ظالم۔ آکھے ہا، جیڑھا حصہ شریعت نے میݙا بݨائے، میں اوندے تے راضی ہاں۔ اے اللہ دی ونڈ تے راضی تھیوے ہا نا، اللہ نے فرمایا، تہاݙا رہبر، تہاݙا رہنما، تہاݙا امام اعظم، تہاݙا مقتدا، پیشوا، میں عبداللہ دا پتر جناب محمد رسول اللہ پیا بݨیناں، ہیں میݙی ونڈ تے راضی رہو۔ جیڑھا ونڈ تے راضی رہوے، او نبی دے ہونجے کہیں کوں رہبر نہیں بݨا سڳدا۔ جیڑھا نبی کوں چھوڑ کے امتیاں کوں رہبر بݨاوے، سمجھو اے رب دی ونڈ تے راضی کائنی۔ اے اللہ دی تقسیم تے راضی کائنی۔ اپݨی مرضی دے رہبر جیڑھا ڳولیندا ودے، سمجھو ایکوں آکھو، جیڑھی نماز نبی ݙتی ہے، اوں نماز دے اتے نہ دل نال کھڑنا اور یقین نہ کرنا، اپݨی مرضی دی نماز پڑھنا، سمجھو اے اللہ دی ونڈ تے راضی کائنی۔ جینجھا کھواوے، جینجھا پواوے، جیڑھی شے فیصلہ کر ݙتے سی، اللہ اساں راضی ہیں۔ ایہو عقیدہ بݨا چا، اللہ کݙیں شرمندہ نہ تھیوݨ ݙیسی۔ وارض بما قسم اللہ، کتی ڳالھیں تھی ڳئن؟ ٻولو بھائی۔ حرام کے وی بچݨے تے اللہ دی ونڈ تے وی، ݙوہائیں کوں کٹھے اگر جوڑیں، صاحب ذرے جیڑھا حرام کے بچسی، پچھے جیڑھا اوندا نصیب ہے، اوں نصیب تے ہی راضی تھیسی، ٻیا کیا کر سڳدے ہو؟ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی، ہیں؟ آپیں ݙوجھی ڳالھ، آپیں جیلے حرام دے نیڑے نہیں ونڄݨا، پچھے جیڑھا کجھ مقدر ہے، اوہو ہی منݨا ہے کہ نہیں منݨا؟ اللہ نے ݙیکھو کینجھی تعلیم ݙتی ہے، پہلے حرام کے بچ۔ ہݨ سوال اے پیدا تھیندے، حرام کے جو بچاں پوری نہیں تھیندی؟ نبی سئیں فرمایا وت جیڑھی ہے اوندے تے راضی رہ۔ نہیں سمجھ آئی؟ اے ترتیب ہے ایویں۔ آہدے ماشاءاللہ اللہ دی رحمت ہے ساݙے اتے۔ میں کہیا کیا؟ آہدے تنخواہ تاں 35، 40 ہزار ہے، لیکن او ٻارہیں ٻارہویں اکاؤنٹ وچ لڳی ویندی ہے۔ تے ماری کٹی اتنا چنڳی ہے جو گھر the circle چلدا پیا۔ میکوں اڄ تک ماری کٹی سمجھ نہیں آئی۔ ماری کٹی تساں ڄاݨدے ہو؟ کوئی کم ماری کٹی دے بغیر نہیں تھیندا۔ بندے خون پئے پیندن بندیاں دا۔ ایکوں اللہ دی ونڈ تے یقین ہوندا تے آکھے ہا میکوں 25، 30 درے ہے، ہوندے اچ اللہ برکت پیسی۔ 30، 35 درے ہوئے میاں، میݙی گھر دی جیڑھی کنی تھیندی پئی او کافی ہے، ضروری چنڳا کھاوݨ ہے کیا؟ اللہ ایہو کجھ کھواوݨ چاہندے تے میں اللہ دی ونڈ تے راضی ہاں۔ اللہ آہدے ایہو اعلان زمین تے چا کر، میں آسمان توں رحمت دیاں برکھاں پا ݙیساں۔ لیکن اے آہدے کائنا، اے روز چکر اچ، اڄ اتی تھین، کل اتی تھیون، کل اتی، اتی ودھانوے دے چکر اچ آخر کار مردا جو ہے، پچھو اے کیا تھئے، کل تے چنڳا بھلا، دماغ دی شریان پھٹ پئی اس۔ آپیں پھٹݨی ہئی۔ جے او پہلے کھادے تے راضی راہوے ہا، کراہیں نہ پھٹے ہا۔ پہلے پاتے تے راضی راہوے ہا، کراہیں نہ پھٹے ہا۔ آکھے ہا اللہ میکوں قبول ہے، بس جیڑھے حال اچ رکھے میکوں راضی ہاں میں۔ ایندا وݙا فائدہ ہے وی۔ حرام کے بچ، رشوت وی حرام ہے بھائی جان۔ کیا خیال ہے؟ کئی ہن جیڑھے ݙکھیندے سڄی ہن، مریندے کھٻی ہن۔ ماشاءاللہ، اڄ کل چلاک ہے اوہو۔ اچھا، میں ہک ٻیا جملہ الاواں، اڄ کل کھرا اوہو ہے، کھرا اوہو ہے۔ ہک بندہ پیا آہدے، میں سئیں جیڑھا نا ایویں سادگی نال دکان چلینداں، تے میکوں ہک بندہ پیا آہدے، جے ایہا تیݙی ایمانداری رہ ڳئی تے تیں کھٹیا کھادے۔ یعنی ذہن بݨ ڳئے لوکیں دا، جے تئیں سٹ نہ مریسو، تئیں برکت نہیں بݨدی۔ دین اے آہدے سٹ نہیں مارݨی۔ جیکوں سٹ مریندے پئے، او وی تے انسان ہے یار۔ پہلی چیز ہے، جیڑھیاں چیزاں اللہ نے حرام کیتن، انہیں کے کیا کرݨے بھائی جان؟ ٻولو۔ 8:15 وڄے میں ختم کر ݙیساں انشاءاللہ۔ ول اذان تھیسی، 8:30 نماز تھیسی، امید ہے تہاݙے واسطے ضیافت وی ہوسی، تساں کھاݨا شاݨا کھوسو، وت اے جیڑھا ساݙا مل ٻہݨ ہے انشاءاللہ اللہ کوں پسند آویسی تے اللہ ساکوں معاف کر ݙیسی۔ اللہ تعالیٰ نے جیڑھیاں حرام کیتن انہاں کنے بچݨے۔ تے ݙوجھی چیز ہے جیڑھی اللہ نے ونڈ بݨائی ہے، کیا بݨائی ہے؟ ٻولو۔ اوندے تے کیا تھیوݨے؟ راضی۔ ہݨ میݙے ݙیکھیں، راضی رہݨے۔ میݙے ݙیکھو، بندہ حرام کے بچ ڳئے، جیڑھا کجھ ہے اوندے اتے راضی رہ ڳئے، بس ایہو کجھ۔ اللہ دے نبی فرمایا، ہݨ ٻاہر وی نکلدا ہوسیں۔ ہݨ تریجھا جیڑھا کم ہے، آپ نے فرمایا، ابو ہریرہ جی، اللہ دے نبی، آپ نے فرمایا، تریجھا کم جیڑھا تیں کرݨے او اے۔ اللہ دے نبی، کیڑھا کم؟ آپ نے فرمایا، وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا۔ اللہ دے نبی فرمائے، حرام کے بچ ڳئیں، چنڳا کیتئی، تے ہݨ اللہ دی ونڈ تے وی راضی ہئیں، چنڳا کیتئی۔ ہݨ تریجھے نمبر دے اتے اے کم کر، اللہ نے جیکوں تیݙا پڑوسی بݨائے، اللہ نے جیکوں تیݙا ہمسایہ بݨائے، اپݨے ہمسائے نال چنڳا سلوک کیتی رکھی کر، اللہ تیکوں مومن بݨا ݙیسی۔ نہیں سمجھ آئی؟ اے نہ ہووے اوݙوں حرام کے بچا ودیں، اللہ دی ونڈ تے راضی رہیا ودیں، تے ایݙوں متاں ترامے تپائی راہویں۔ ایں نہیں کرݨا۔ نہیں سمجھ آئی؟ ایݙے ݙیکھو ہاں، حرام کے بچݨ حقوق اللہ۔ حرام کے بچݨ اللہ دا حق ہے نا، تے اللہ دی ونڈ تے راضی راہوݨ حقوق اللہ، اے اللہ دا حق ہے۔ تے ہݨ نبی سئیں حقوق العباد پئے سمجھیندن، اوݙوں کھرا تھیا ٻیٹھائیں، حرام کے وی بچا ٻیٹھائیں، ونڈ تے وی راضی ہیں۔ ہݨ کیا کر؟ وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا۔ ساݙے استاد جی آہدے ہوندے ہن بھئی کہیں کوں پرکھݨا ہووے نا بھئی بندہ چنڳا ہے یا ماڑا، اوندے ہمسائیں کے پچھ گھدا کرو۔ نہیں سمجھ آئی؟ ہمسائیں دا خیال کیتا کر، کوئی ہووے۔ اڄ تک ہک ٻی ڳالھ کراں، کوئی ہووے، کوئی ہووے، کوئی دے وچ ٻہوں ڳالھیں ہن، کوئی ہووے، نمازی ہے، بے نمازی ہے، کوئی ہے، موحد ہے، مشرک ہے، ہمسائے دا خیال کیتا کر۔ وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ۔ نبی علیہ الصلوٰۃ والسلام ہک وار فرمیندے ٻیٹھے ہن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ قیل ومن لا یؤمن؟ اللہ دے نبی فرمایا، اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ اللہ دی قسم ہے، ترائے واری آپ نے فرمایا، او بندہ ایماندار نہیں۔ پچھا ڳئے، کون؟ آپ نے فرمایا، لا یأمن جارہ بوائقہ۔ او بندہ ایماندار نہیں، جیڑھے بندے دا ہمسایہ اوندی شرارت کے محفوظ نہ ہووے۔ ہک ٻی حدیث ہے جی، امام کائنات نے فرمائے، لیس المؤمن یشبع جارہ، ایسا بندہ ایماندار نہیں جیندا ہمسایہ بھکھا ہووے تے آپ رڄا ودا ہووے، اینجھا بندہ ایماندار نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے ہک دیہاڑ فرمایا، اے میرے صحابہ کرام، جبریل جیڑھے ویلے وحی چا کے آوے تے نال میکوں ہمسائے نال چنڳے سلوک دا وی آکھی ویندے۔ ہاں، اکثر آکھی ویندے، کݙاہیں ناغہ نہیں سی کیتا۔ اللہ دے نبی فرمایا، میکوں یقین، میکوں گمان ایویں تھیندے، کہیں کہیں ویلے ایویں سوچینداں، اللہ ہمسائے کوں جائیداد دا وارث نہ بݨا ݙیوے۔ ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انہ سیورثہ۔ ہیں واسطے امام کائنات نے فرمائے، اللہ دے حرام کردہ چیزیں کے بچ ونڄو، اللہ عبادت گزار بݨا ݙیسی۔ نمبر 2، اللہ دی ونڈ تے راضی رہو، اللہ غنی بݨا ݙیسی۔ نمبر 3، ہمسائیں دا خیال کیتی رکھیا کرو، اللہ پاک تہاکوں مومن بݨا ݙیسی۔ ابو ذر جی فرمایا، تعاہد معاءک، جیڑھے ویلے ہانڈی چولہے تے رکھیں، ذرا پاݨی چوکھا پا چھوڑیا کر، شورما زیادہ کیتا کر۔ اللہ دے نبی کیوں؟ فرمایا، سالن آپ بعد اچ کھادا کر، پہلے ہمسائیں دے گھر بھجوایا کر۔ اے تعلیم رسول ہے۔ ایں تعلیم تے اڄ کنے 30 سال پہلے بڑے عمل کرنے آنی بزرگ۔ خواہ مخواہ ڄاݨ کنے اپݨے نکے ٻال کوں منگری اچ بھاڄی پا ݙیندیاں ہن ٻڈھڑیاں، ونڄ بوا کے وٹوائی آ۔ یاد آندے؟ اے بھنڈیاں ݙتیاں تے توریاں، اللہ دی قسم ہے، او بھنڈیاں ہی حلال ہوندیاں ہن۔ مسئلہ بھنڈیاں اچ کائنا ہوندا، مسئلہ اے آ بھئی ہمسائیں نال ݙے گھن والا تبادلہ کیتی رکھے تے اللہ ایمان نصیب کیتی رکھے۔ اڄ تے ماشاءاللہ وت پتہ کہیں، اچھا، میرے گھر ٻکرا پکے، مثال ہے، ٻکرا پک ڳئے، بہترین سوہݨا، او لاتھے۔ او کھاؤ، آؤ ابو کھاؤں، ٻال شودے تاں کھڑو، کھاندے ہیں۔ او نا ساݙا ملیر آیا ودے، او کہیں طرح میں ونڄے تے ول کھوسوں۔ ساݙی اڄ روٹی سک موئی ہے، بھاڄی بہت آئی ہے۔ نہیں سمجھ آئی؟ جوان ہک پچھوں قربانی دے موقع تے لکھی پیا ہوا کہ جیڑھا 1.5 کلو گوشت ہے نا، 1.5 کلو، بلکہ 1.5 کلو گوشت کوں بچاوݨ دے چکر اچ آپ بجلی چلائی اس تے فریج چلائے سی تے کئی ہزار بل ݙے ٻیٹھے۔ ایں نہ بھئی گوشت ہمسائے دو بھیج ݙیواں، ایں نہیں سی کیتا۔ ساݙی سوچ ہے بھئی ٹکر اوں ویلے کھاوݨے جیلے کوئی نہ ہووے۔ نبی سئیں فرمائے، بھاڄی ذرا چوکھی بݨا چھوڑی کرو، کݙیں بھیجی کرو؟ ٻولو یار۔ اچھا وے ساݙے سیاݨے وی کمال ڳالھیں کر ڳئن۔ اللہ انہیں کوں بخشے ساریاں کوں۔ آہدے ہن سیاݨے پیو ماء ڄائے۔ اے ہمسائے تاں پیو ماء، ہمسائے پیو ماء ڄائے۔ یعنی ہمسائیں دی اتنا عزت کریندی ہے جتنا پیو ماء ڄائیں دی عزت کریندی ہے۔ لیکن تہاݙا قصور ہی نہیں۔ اڄ کل تاں پیو ماء ڄائیں دی چنڳی لتھریشن تھیندی ہے۔ تے ہمسائیں دا کیا قصور ہے؟ نہیں سمجھ آئی؟ روز جیڑھے تہاݙے شاہ جمال کچہری دے کیس ہن، سویرے پچھ گھنائے، اے آپس اچ بھراویں تاں پیو ماء ڄائیں دے تے ہن، ٻیا کیندے ہن؟ روز کٹیندے بھرا ساݙا، روز کٹیندی ہے بھیݨ تے ہمسائے تاں پریں دی ڳالھ ہے۔ نبی علیہ السلام فرمائے، ہمسائے دا خیال کیتا کر، کیا بݨ ویسیں؟ ٻولو یار، 5 منٹ رہ ڳئے، کیا بݨ ویسیں؟ تے چوتھی ڳالھ ہے، نبی علیہ السلام فرمائے، وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ تَكُنْ مُسْلِمًا۔ آپ نے فرمائے، جیڑھی شے اپݨے واسطے پسند کریں، اوہا شے ٻئے واسطے پسند کر، مسلمان بݨ ویسیں۔ میں چاہنا میݙی غیبت تھیوے تے ٻئے دی نہ کر۔ میں چاہنا میݙی عزت تھیوے، ٻئے دی وی عزت کر۔ میں جیویں اپݨے واسطے جو کجھ چاہنا، اوہو کجھ کیا کراں؟ ٻئے واسطے پسند کراں۔ اوہو کجھ جیڑھے خاص کر خریتیں تے، خاص کر شادیاں تے سالن روٹی اڳوں ہووے نا، اوں ویلے پتہ لڳدے۔ ٻوٹیاں آپ دو تے ول باقی مال ٻئے دو۔ بھئی اگر توں چاہندیں بھئی ٻوٹی میکوں پسند ہے، تے ایویں وت ٻئے دے اڳوں رکھ، ول مزہ ہے۔ مسلمان تاں ہے۔ یعنی جیڑھی شے اپݨے واسطے پسند کریندے ہو، اوہا شے ٻئے مسلمان واسطے پسند کریسو، تے بݨسو کیا؟ مسلمان۔ کیا بݨسو؟ یعنی ہݨ مسلمان بݨݨ دا ذریعہ وی آ ڳیا، مومن بݨݨ دا ذریعہ وی آ ڳیا، بے پرواہ تے غنی تے خوددار بݨݨ دا ذریعہ وی آ ڳیا، عبادت گزار بݨݨ دا ذریعہ وی آ ڳیا۔ بچایا کیا ہی وے؟ زندگی تے سوہݨی بݨ ڳئی۔ آخری نصیحت میرے نبی پاک نے پنجویں ڳالھ کیتی ہے، ولا تکثر الضحک فإن کثرۃ الضحک تمیت القلب۔ اے میرا پیارا ابو ہریرہ، کھلے تے قہقہے ڈھیر نہ ماریا کر، کیونکہ ڈھیر قہقہے مارݨ نال دل مردہ تھی ویندے۔ ݙیکھو شریعت نے کتنا سارا بھلا سوچے کہ ڈھیر کھلے نہ کرو۔ صحابہ آہدن، اساں نبی سئیں کوں ڈھیر قہقہہ مریندا کݙہیں نہ ݙٹھا۔ اگر کݙہیں کھلن مسکراون ہا تے بس ایویں ہوندا ہا کہ آواز کائنا ہوندی ہئی، پر چہرے تے مسکراہٹ ہوندی ہئی۔ اے جیڑھا اساں ہا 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 ہا، وت ہتھ آوے نہ آوے، وت اچھا ولا ہیں، اے دل مردہ تھی ویندے۔ اچھا، اے پوزیشن کیڑھے ویلے ہوندی ہے؟ جیڑھے ویلے کوئی زیر بحث ہووے، کہیں دی معذوری ݙیکھ کے اے پوزیشن ہوندی ہے، کہیں دا عیب ݙیکھ کے اے پوزیشن ہوندی ہے۔ ایندے چ حکمت ہے، ڈھیر قہقہے نہ مار۔ مطلب کیا ہے کہ کہیں تے جݙاں تنقید ہی نہ کریسیں، تیکوں کہیں ڈھیر قہقہہ آسی وی کائنا۔ جیلے لوکیں کوں ݙیکھسیں، آپیں تیݙی کھل بند تھی ویسی۔ تے رُنا ڈھیر کر، اے جیڑھا ڈھیر کھلݨ ہے، اے دل مردہ کر ݙیندے۔ اے پنج چیزاں ہن جنہاں میرے نبی نے جناب ابو ہریرہ کوں ݙسن۔ بھائیو، میں اپݨا سبق ولا دہرینداں۔ حرام کے بچو، عبادت گزار بݨ ویسو، رب دی رضا تے ونڈ تے راضی رہو تے تساں غنی بݨ ویسو۔ ہمسائے دا خیال کرو تے تساں مومن بݨ ویسو۔ تے نمبر 4، جیڑھی شے اپݨے واسطے پسند کرو، ٻئے واسطے کرو تے مسلمان بݨ ویسو۔ نمبر 5، کھلݨا زیادہ نہیں، اگر کھلسو تے دل مردہ تھی ویسی۔ آپ دی ایہا ہکا حدیث تے پنج باتاں، اللہ سمجھݨ دی تے عمل دی توفیق بخشے۔ ہک کانڈھا ݙیوݨے تہاکوں۔ 10 ربیع الاول کوں۔